تبلیغ نہ پخیر راغلی اے زمون دزلا قرارا دیر دیر دی مبارک شتلے بید دن پلارا دیر دیر دی مبارک شتلے بید دن پلارا تبلیغ نہ پخیر راغلی اے زمون دزلا قرارا دیر دیر دی مبارک شتلے بید دن پلارا دیر دیر دی مبارک شتلے بید دن پلارا ددی پبارکت درلا اللہ در کو عزتو تر سوچی جوندے رو رکار کلد دعوتو ددی پبارکت درلا اللہ در کو عزتو بچی دی داخل کری بچی دی داخل کری مدرسو کی ڈیرو خیارا ڈیر ڈیر دی مبارک شتلے بید دن پلارا ڈیر ڈیر دی مبارک شتلے بید دن پلارا تبلیغ نا پخیر راغلی اے زمون دزلا قرارا ڈیر ڈیر دی مبارک شتلے بید دن پلارا ڈیر ڈیر دی مبارک شتلے بید دن پلارا امیر صاحب تالا اللہ در کلو عزتنا داز کا پدعوت دی لگ ولی دی وقتنا داز کا پدعوت دی لگ ولی دی مالنا برکت دی منگل راولو اے میل مہد پاک غفارا برکت دی منگل راولو اے میل مہد پاک غفارا دیر دیر دی مبارک شتلے بید دن پلارا دیر دیر دی مبارک شتلے بید دن پلارا تبلیغ نا پخیر راغلی اے زمون دزلا قرارا دیر دیر دی مبارک شتلے بید دن پلارا دیر دیر دی مبارک شتلے بید دن پلارا الیاس نا تخوان تهم دعا کوا چی خدای قبول کی چستا سو پشان خلق پا تبلیغ کی بیا وصول کی الیاس نا تخوان تهم دعا کوا چی خدای قبول کی چستا سو پشان خلق پا تبلیغ کی بیا وصول کی دنیا پاتی دنیا دا دنیا پاتی دنیا دا دا ٹول ہر صدی بیکارا دیر دیر دی مبارک شتلے بید دن پلارا دیر دیر دی مبارک شتلے بید دن پلارا تبلیغ نا پخیر راغلی اے زمون دزلا قرارا دیر دیر دی مبارک شتلے بید دن پلارا دیر دیر دی مبارک شتلے بید دن پلارا